ماشاءالله گهڻا اٿو اهڙا؟ توهان کي سائين گهڻا کپن؟ اهڙو پيء مون کي هجي ٽين ڊٻي واري کي ڏئي ڇڏيان. اچڻ توهان جو ڏاڍو زبردست هو، توهان نه ڏٺو شايد هنن جو اچڻ جيڪو اسٽائل هو نه ائين باقاعده. اهو سون جو آهي يا پاڻي ڏئي آيا آهيو سون؟ سمجهه ۾ نه ايندو آهي ڳائيندا هو يا روئيندا هو. ساهه جي آخري هڏڪيء تائين. اسپيشلي جڏهن به مان توهان جا پروگرامس ڏسندي آهيان. ننڍي هوندي کان وٺي. ننڍي هوندي کان ته نه گڏو گڏ ئي. سهڻي توسان منهنجي دل آ، ڏسي توکي ڪيان بسم الله. مون کي اها خبر نه هئي ته هن پروگرام ۾ مان کي به گهرايو ويندو. نه ڪڏهن ڪڏهن پروگرام تي برا ڏينهن به اچي ويندا آهن. لائيو ڳارايس مان توکي سلام. طبيعت، بخار، موسم ڏسو ٿا ڪيئن اڄڪلهه آهي. پوء سائين هتي ڇو نٿا ڳايو؟ هرڀرو ڪاوڙ ٿي ڏي مان هوٽل بند ڪندس ڳاء نه بابا حوال ڇا جا آهن. مان به ڏتان سستو پيا سڀاڻي کان ماضي تائين. منهنجي دل توسان تنهنجي دل مونسان. بس اهو تون ڳائيندي نڪرندي روڊ تي گنج ٿي ويندين. چٽا چولا. چٽا چولا. چٽا چولا. زبان ٻاهر ڪڍو ٿوري سڌي ڪيان. اٿارين ٿا اٿارين. مين بوٽ مري سهي يار. ڀرا the شادي هئي مين ماشاءالله جيڪي ٻڌڻ والي آهن اهي بهو بيسري آهن. جيئن جيئن هي ڳائي ٿو تيئن تيئن اسان کي سزا ٿي ملي. علي گل ميتلو ڏاڍو سٺو هڪڙو اڀرندڙ سنگر آ. اڀرندڙ ڇا آهي راڪيٽ تي ويٺو آهي مٿي ويندو هليو. اداڪارائون آهن ڪونه جيڪي آهن اهي شادي ڪري هليون ٿيون وڃن هنن کي به توهان چئو ٿا قبرستان هلو اسان سان گڏ. اسان جو پنهنجو گهر جو مسئلو آهي نه وچ ۾ ڇو ڳالهائي. تون هل مان وٺي اچانس ٿو. اي اي.